السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ بسم اللہ، جناب خدا جانے جتھاں پیر اتھے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ میرے بھراوو، تہاڈے واسطے اج دو غازی گھن کے آ گئے، اک 2019 ماڈل تے اک 2010 ماڈل گرین۔ دو ٹریکٹر بڑی مناسب قیمت وچ، کم قیمت وچ۔ ٹریکٹر بڑے سستے سستے گھن کے آ گئے۔ 19 ماڈل ریٹ ڈسیساں تے غازی دا ڈسیساں 10 ماڈل گرین دا۔ ڈوہاں دے نمبر لگے ہوئے، ٹریکٹر چنگے ہن۔ ٹوٹل جینوئن انجن گیئر اس دے پورے، ٹائراں تائیں پورے، حصے گیئر دے پورے۔ ایہ ٹریکٹر تسلی نال ڈیکھسو تے جلدی جلدی چینل کوں سبسکرائب، لائک۔ باقی ٹریکٹر چیک کریسو تسلی نال، کنڈیشن ڈیکھسو ٹریکٹر دی، بالکل صاف تے ستھرا کنڈیشن۔ ٹائر تساں ڈیکھسو، بیٹری ڈیکھسو، باقی ٹریکٹر دا شو ڈیکھسو۔ بہترین ٹریکٹر تہاڈے واسطے گھن کے آئے۔ ٹریکٹر تسلی نال ڈیکھسو، کنڈیشن تہاڈے سامنے، سیلف سٹارٹ، نمبر لگا ہویا پنجاب دا۔ ٹریکٹر دی قیمت بالکل مناسب ہے، قیمت وی دسن والا، ٹریکٹر دی قیمت بالکل مناسب ہے۔ ایہ ڈوہیں ٹریکٹر ہک جا تے کھڑے ہن تے سستے ترین ٹریکٹر، تے ایہ ٹریکٹر تسلی نال چیک کرو۔ ایہ 2019 ماڈل، قیمت تہاکوں دسن والا، انشاءاللہ مزہ آسی۔ قیمت بالکل مناسب ہوسی، ٹریکٹر دی قیمت بالکل مناسب ہے۔ ٹریکٹر تسلی نال چیک کرو۔ ایہ ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن تہاڈے سامنے آ گئی۔ ٹریکٹر دی قیمت دی گل کراں تے قیمت بالکل سستا، تقریباً 16.5 لکھ روپیہ، 19 ماڈل، 16.5 لکھ ڈیمانڈ ہے۔ موقع تے مزید ہی کمی بیشی ٹریکٹر دی کیتی ویسی۔ اس توں بعد ایہ ٹریکٹر ہور گھن کے آ گیا تہاڈے سامنے گرین، 2010 ماڈل، بہترین ٹریکٹر، صاف تے ستھرا، کنڈیشن مکمل تہانوں چیک کریندے ہیں ٹریکٹر دی۔ ایہ ہے ٹریکٹر دی مکمل، ٹائر اگلے پچھلے، شو وغیرہ سب کجھ تہانوں حاضر ناظر تہاڈے سامنے۔ باقی سیلف سٹارٹ ہے، نمبر لگا ہویا، ٹوٹل جینوئن ٹریکٹر دی کنڈیشن تہاڈے سامنے آ گئی۔ ٹریکٹر دی تساں ڈیکھدے پئے وے، 10 ماڈل، نمبر لگا ہویا پنجاب دے۔ ٹریکٹر سارے پنجاب دے نمبراں دے وچ ہن۔ ٹریکٹر بڑے چنگے، صاف تے ستھرے کنڈیشن دے وچ، اچھی کنڈیشن دے وچ۔ ٹریکٹر دے تساں بیٹری دیکھ سکدے وے، سیلف سٹارٹ، ٹوٹل جینوئن، اگلے پچھلے ٹائر تقریباً 13 نے بڑھدے، ٹائٹ ہوسی پکا 13 نے، تلے 13 نے، انجن گیئر سی تے فل ٹائٹ ہوسی، 16 نے پاس کرائے، باقی سیلف سٹارٹ ملسی۔ ٹریکٹر دی کنڈیشن تساں ڈیہدے پئے وے، 2010 ماڈل گرین ٹریکٹر، قیمت ہی ڈسن والا، لوکیشن تہانوں پتہ ہے، ہک ٹریکٹر دی ہک جا تے وی کھلن، بالکل صاف تے ستھرے ٹریکٹر۔ ایہ ہے کنڈیشن تہاڈے سامنے۔ باقی ٹریکٹر تہانوں سیلف سٹارٹ، بیٹری تہاڈے سامنے، شو تہاڈے سامنے، ٹائر پچھلے اگلے سامنے، اگلے ٹائر 14-15 نے، پچھلے ٹائر 13 نے، انجن گیئر اس چنگا، ایہ ٹائمنگ وغیرہ سب کجھ، رنگ ہر قابلہ کل قابلہ مکمل اپنا گھدی کھلے۔ گرین 2010 ماڈل ٹریکٹر چنگا، بہترین ٹریکٹر، صاف تے ستھرا۔ تے بھراواں تہانوں میں قیمت ہی دسن والا، لوکیشن تہانوں دسن والا، باقی نمبر ڈے ڈیساں، نمبر تے رابطہ کر کے آ کے گھن سکدے وے۔ کنڈیشن تساں 2010 ماڈل دی ڈیکھ گھدی ہے، تسلی نال چیک کر گھنو، شو تہاڈے سامنے، تلے اتے رنگ تہاڈے سامنے۔ باقی قیمت دی گل کراں تے قیمت ہی تہاکوں دس دیواں۔ ٹریکٹر ایہ فار سیل ہن دوہیں ٹریکٹر، قیمت او بھائی مناسب دسی ہے کہ اس ٹریکٹر دی جتنے ایہ ٹریکٹر دیونے نے قیمت اس دس دتی ہے، او میں تہانوں دس دینا۔ تہاکوں چنگا لگے تے لازمی آ کے گھن سکدے وے۔ کنڈیشن تساں ڈیکھ گھدے ٹریکٹر دی مکمل، تساں لک دوہاں ٹریکٹراں دی ڈیکھ گھدی ہے۔ ایہ ٹریکٹر دوہیں فار سیل، دوہیں اورلی سائیڈ تے کھلن۔ ایہ 19 ماڈل، او ایہ تہاڈے سامنے گرین 2010 ماڈل، دوہاں دے نمبر لگے ہوئے۔ قیمت دی گل کراں تے ایہدی 12.25 لکھ روپے دا ملسی، منگن نال 13 لکھ ہے، 12.25 لہا نال دے مل ویسی۔ او 16.5 لکھ روپیہ 19 ماڈل دا، او موقع تے تھوڑی بہت 5-10 دی کمی تھی ویسی۔ ایہ نمبر ایندا وی، نمبر تے رابطہ کریسو، آویسو، اللہ حافظ۔